إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا. أما بعد، فيا عباد الله اتقوا ربكم واحفظوا صيامكم عن المبطلات. Soomana keeysan tiifadha waan isa isin duraa balleeysurraa. فإن الصيام يعود المسلم، قايدا صومني إسلاماف نما إسلامة تهيتوكوف آدا قولا مال آدا قولاف على الأخلاق الطيبة، حال بريدا ربي جالت سنير خناف صومني سن آدا قولاف. ويسخن عليه فعل الطاعات، أماس وان إبادة جامو وان خيري جامو دلقو إساف لافس حال صومنك أبو أكان. وتجنب المحرمات والمكروهات، وان حرام جام وان جب ما جامو خنرا قل ليس خنا آدا قد أجيس صومني المنما دلقان صومنك أبو خانا جتشا. ويعود الإحسان إلى المحتاجين، والرهاجمه حاجة باسو آدانا ما قد صومني أكا وللرجلانين مسكين في قدي لالو خانا آدانا ما قد صومني. ويلين قلبه لذكر الله، أما صومني والننك أبو قلبي نما لا في ربي ذكروه حاسو برادي سني ربي خي ذكروا الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله أستغفر الله أستغفر الله أستغفر الله. أكنا نما آداء قد صومنك أيدا صومني دقو آخنا خنبي محمد نتين أفي خير جمال رب خربي لين نرق دبوسه صومنا كنا خنا صومنا كنا خنا دوبا. ففوائد الصيام عظيمة وكثيرة، بؤان صومنك أبو فايدان صومنك أبو هدو ظاهرة يعرفها الناس نبي خير من ما يرو أما خنا يو أبا في دي ملي خرا هندان غرسي وان جروف يو اتدلقو إيسي ملي غرسان أبيتي متي المنما اتدلقو تؤلفاتي بيتشا اتدلقو تؤلفاتي يو جبات ملي بكانجي سوبيتي يادان بكانجيان هجين بكانجيان ملي أكسب بيخون الرجلات شوكابا يادان بكانجيان هجين بكانجيان ملي يادا في هجي وجي ديمتي ملي يادا بيتشان واني أرقمان جيرو بيخ. وهي فوائد ظاهرة يعرفها الناس فيظهر على الصائم من الخوف والخشية. حالا نمسه من رمالتم الأتا صدى ربي كباتو والانكسار قلبين تجبت يا ربي إيفا مناقول لال وان برا سو سنتين يا ربي صومنا خنان الراكيبلي ظلمين إيفتي والظلمون إيفتي حمتو وليادون إيفتي تلتو يو وليادا يو خيري هجت صومني أقوانا خانا بيخا. والقرب من الخير وان خيري جام وان تلتو جام اتئياتو ما لا يظهر على غيره من المفطرين. وانهم ملأن ملأتو أقبا نموت غرتي صومنا أمن الرت وانهم ملأن warra soomanarraa mul'atuudha qaba. Khayriin gurguddoon mul'atu qaba. Warri soomana hin qabne beekamaadha. Sharri irraa mul'ata. Shayxaanilleen khaydhame nama islaamarraa malee nama kuffaaraa walumaan gulufaa jira. Sirraa hidhee jira murabbiin. Nama islaamarraa hidhee jira. Gandi kaan ammoo keessuma gulufaa jira. ولكن ينبغي أن يعلم برباتشي سار أبيكمون أن الصيام لا يأتي بهذه الفوائد. Faayidaa dubbatame kanaan soomanni namaan dhufuu hin danda'u. من وهذه الصفات الحميدة صفة بريدو بفا بريدو دبتم تخنان صومني نماهن أفو بيخ يو كم تهملي إلا صانه صاحبه عما يخل به. وان إساس درا إرئس الرأي يو أبيتش إيك بيتشا. وان إسا إرئس الرأي يو أبيتش إيك بيتشا. فكي داف فإنه بمنزلة لباس فكيه أفتات إني صومنهن إذا صانه صاحبه وحافظ عليه أفتا خيخنا يوتي فتي فرت أيدي ستره ووقاه من الحر والبرد. ستريتي آما خي ستري أو آفي أبنر اللي ستيس أفني. إذا لم يحافظ أمه وإذا لم يحافظ عليه يو أفتا خيخنا إيقتو بات تيفتو بات تعرض للخروق والشقوق. نير أفني خيمال ببقاقو دودوه التلفا وتعرض للأوساخ طراو وسخ فراتو التلفا أفني خيخون يو إيقو بات. لا يجمل صاحبه هقا كستي أبيتش أفته خانه هم بريتو خاصوما أفني يو أتي طوري إران إيجن يو أتي وسخ إران إيجن أفني سنتولتو سنبريتو بيقي سنبريتو يو أتي إرائي سيج ولا يقيه من الحر والبرد ولا من البرد. أفني يو أتي إيجتو باتي أبنا في أو الرئي سنيف أكن أولوني يو إيجو باتي. كذلك الصيام صومني سكسي بيخ إذا لم يصنه صاحبه نمتي صومنا تكون صومنا سايون تيفتين عما يخرقه ويدنسه وان إسا إرئسرا وان إسا وسخ إسرا صومنا كي وسخ طريو الرأي باتي فإنه لا يفيد صاحبه. نمتي صومنا بوان قبو صومني أتي هنتيفتين سني بيخ مال مالي أتي مالي راركة تبيتش دوبا صومنا إلا التعب والجوع والعطش بيلو إنكمو بيتش راركة سوابتين أركني. ولهذا تنمافو يقول صلى الله عليه وسلم إرقم ربي خجوء تنافوتي مال يمي إرقم ربي رب صائم حظه من صيامه الجوع والعطش. هد نمني صومنا صومنا إساسا الراخين أرقني بلا في ديبو ملي. ورب قائم قال كم صلاة تراويات أبتوس هد حظه من قيامه السحر النساء دابت تراوي سن الرايوب آترا الريب أبو تاتي ماليجي مالف صلاة لالجسي نبي محمد عليه الصلاة والسلام رصوا صفوفكم صفيتي سولين متنسى القدم بالقدم القدم هذا قدمه قاجن خانة خانة كان النمو والقرقالي ولما تنسو راتيتو قاري أكثر سنة يرو أمان تنا بكي ونمولد نمني ميلا ولما تنسو جير نبي مانجي شيطان أكا إلموري سني دوسينا سفيتي سولما تنساجي قرقاني مالجي ما وصل صفه نمني صفي ساسر ما تنسي صلاة وصله الله ربي سما تنسى وفيت. ومن قطع صفا قطعه الله واني أران تنا دنيا خنا خيسا نما ياتي ساجر. يا أمة إسلامة نمني مسجد فيتيو ديت نمني هنا كانت أدى دابت صلاني قبلتي قبو صومني قبلتو قبو ولما تنسو والنبي الرأو في يوسرتين قبتين سيت وفي جرابيت نمني واي خناق بان قبو غما خانينو. Al-isbaalu min al-makhiila je nabiin alayhi salaatu wassalaam. Huccuu arma gadi buusuun boonarraa ijeen lakkaawe. Arraan tana hawaasni keenya kadhiiraa huccuu miilaan irra deemaa jira. الرسول صلى الله عليه وسلم يقول ما أسفل من الكعبين فهو في النار. واني خومي قديد بوي بيد خيسته تاجي فلا شريعة نبي محمد سلاهم أين يف مالي ألاف مالي ألا قدر الشبريني أسر قبوسون هنگتا كوتا قبوسون مالي سلاح ألاف مالي فلا سنيته ديرتي ميلان الرجيم تهجو أسين. يا أخي حديثني رسول الله لفتها فيجرا itti dalagamaan jiru akkanatti hin baanuu beeka, akkanatti hin baanuu sunnaa nabii hadiisa nabii sahiha laalaa hordofaa yoo nafsiyyaa jalaa dinne malee. Amma namichi shayxaanni hidhamee nurraayin nafsiyyaa bichaan nu jira beeka. Nafsiyyaan khayrii fudhatu sitti hin dhiiftu beeka yoo jalaa didde malee. Inna nafsa la ammaaratun bissuu, hamtutti nama ajajjije. فأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. yoo lubbuu tana jalaa diddee waan isin feeturraa dhoorgite malee jannanni hin jiruu je. Yoo dhoorgite hoo jannanni bakka ati itti galtu jee rabbiin. فأما من طغى وآثر الحياة الدنيا، namni jallatee jiruu duniyaa filate hoore فإن الجحيم هي المأوى، jahannam bakka inni itti galu je. Jecha Allahaatii beek wanni nurraa eegamu itti dalaguudha. Nafsiyyaa jalaa didu, uf hoogganu, shari'aa islaamaa hadiisa rasuulaatiin uf hoogganu wanni nurraa eegamu kana. Yoo kana jannanni hoottaa jeenu yaama. Yaa ummata islaamaa haa ufeeynu. أخرجه الحاكم في المستدرك وأحمد في المسند والبيهقي في السنن الكبرى والطبراني في معجمه الكبير. وقال الحاكم هذا صحيح على شرط البخاري ولم يخرجاه. وقال الهيثمي في مجمع الزوائد رجاله موثقون وصححه الألباني في صحيح الجامع. لماذا؟ لأنه لم يصنه صيامه عما يجب صونه. صومنا في إيقون برباجسا وان إيقوم تسا هقاهن بيلو ما بيتشا إيبو بيتشا عما يجب صونه وحفظه منه. فالصائم الذي يطلق لسانه في الكلام الحرام. نمني صومنا خوار ربي نمثيني هاسو ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. واني أفان كتير بيني بالرأي فموانتف الرب خينيتي سقمنا إني مو كلام هاسو ساقديس من غيبة نمهمة والنميمة نمولد درو وشتائم ولا الربس وسباب وكل كلام قبيح. جتش فكتا هنداسم خشرعان دبتو إساهن يمين هذا قد خرق صيامه. صومنا صيف درا أوره تشيره بل ليس بيك ومزق بلسانه الرب مسات تشيره صومنا إسا بل ليس جرا فلا يكون لسانه صائما. صومني الرب لسانه صومنا يجو صومنا يجو جوارحني قامني خي هندي صومنو قبا حرام الرا صومنو قبا إلا حبس عن كل كلام محرم. الرمني خي جت حرام هند الرايو هدم بيتشانا صومني خي قل لي تاي الرأيتي ملكوتيسا إذا مت ودخلت في القبر هقادو تي قبري سنت وقسر ملكويتا ملك يادان انتو قايدا. واستعمله صاحبه بذكر الله. ونسر رايك مقنونه صاحبني سا ذكري أن الربا سادة ليسسو وتلاوة القرآن قرآن قرأوه الدميس ورتل القرآن ترتيلا. الأمر من عند الله أجنه رب الرسول يدل على الوجوب ومن رسول الله صلى الله عليه وسلم. الأمر إذا جاء من رسول الله صلى الله عليه وسلم يدل على الوجوب. واجب درقامة جتشو واجب جتشو مال درقامة خنا يور راوتين اتركت تبودا ركنا متى قباس. Itti rakkatta booda duuba. والتسبيح والتهليل والعمل الصالح. سبحان الله الدميسو، لا إله إلا الله الدميسو، قرآن قرأ الدميسو، حاسو برا لفخاو إيسو. هذا الذي يتناسب مع الصائم. وأننا ما صومانات وجمال خانة وما غير الصائم خصو من قمنا اللي جذي برا. نما إسلام الراوني إيجا مخانته رقبة إثيرفته جتشابيخ هو قاخن إثيرفن إفجر تابيخ دوبا. وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نبي ربي راودي فمه قال نجي إرجمان ربي إن الميت إذا وضع في قبره نمني دو إتوكو قان قبري خيس خايمه دبين لافتو إسنتين فكاتين إنه يسمع خفق نعالهم والرئيس أولي إسر شخم ساخوب أي إساني ندقى يجي نمتشخ أتشخي سخان روحي نتيدي بيتي وانتيف يولون عنه فإن كان مؤمنا مؤمنته في قبة سدوبة نمني قبري خيس خامي خيو مؤمنته كانت الصلاة عند رأسه صلاة أما صلاة صفي أدان أبتا خخوچو قبوسني الردي من كنامي صلاة نبي برا خصفي ولمتانتو خخوچو نما غرتي خومي قدي قدين بوني صلاة قل كلي صلاة كسي صلاة خأما كنا ما صداتي صلاة بكي هو قاد يمتلالتو وما براتي ملي إسين نبي سنين دوبا نما صداتي صلاة أما نمنتني صلاة ينو نما صداتي هجو ميلان الرديمة غراخان صفي ولتمتانسو نما صداتي دوبا صلاة خينيس صلاة متابرت ستاتي متابرت هقا خنا وكانت الصيام عن يمينه صومني مرقخيتات وكانت الزكاة عن شماله زكاة أتبافتم بتتتا رواية أحمد فالله خنام في الدي زكاة مرقا قوتي صومنا بتا قوتي رواية أحمد لكن وما ركنا في الدون قبض رواية بريد ورندنو وكانت الزكاة عن شمالهم وكان فعل الخيرات دلقان خيرهم دينوني تاتي من الصدقة والصلة صدقانة صدقة في رحمة ما تنفتو رحمة ما تنفتو يجون خوقا والدي دنيساني خوقا نقاي ولي قبدني متكمنا بنجي رحمة خيمة تنفتو خوقا واللولتن والمعروف خير أتدري دقوتو والإحسان إلى الناس عند رجلي جهاملات ستيسي بيخي قبري قيست فيؤتى من قبل رأسه جهة متات الترفما والرسك أورتك ملايكوتا فتقول الصلاة ما قبل مدخل صلاة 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 نقول كل إنجا خامنا من الرجل خنامك حقا وليهمنا خنامي خنابين بان بيت خنارانتنا نفسيان نمت خنامك هجون خير ديما خولي أدو أمس هنا إيات فكاتيتي إفنتي ملتا فيقال له أرأيتك هذا الرجل الذي فيكم هذا الرجل الذي كان فيكم مين ما يسن كيسة تيخنا مين هميجني ما تقول فيه نبي محمد بانني تبيخ أتشي سيدورة في دليل سيجر سيسان ما تقول فيه ما واي إساخي سمالجت وماذا تشهد به عليه إساخنا الرتي ما الرقابات فيقول دعوني حتى أصلي لال يو صلاة قل كل صلاتك أتشتي استنمها سويتابيك ما هنگان صلاتنا إيسا جنمتي قبري خيسا أكنا غافتا صلاة مو خاتي صلاة خنبي براد في تور أقبابيك فيقولون إنك ستفعل سنبود صلاة ديبسان خني أخبرني عما نسألك عنه وما سيغاف النبي كانوا خني جنجري حلالا أصلياتك خيرنا تدلقت نورقتي أما نسألك عنه أرأيتك هذا الرجل الذي كان فيكم ما تقول فيه وما تشهد عليه قال فيقول محمد بري محمدي جئتي دبتو دندايا جتش دوبا محمدي بخني نتي وأنه جاء بالحق نبي محمد كن دبي حقات نتي رفي خرا حقات نتي رفي جئت ديبسا خنا. Duuba hoo ashhadu annahu rasuulullah, ergamaa Rabbii tahuu ragaan baha je'ee deebisaa kana. Wa annahu jaa'a bilhaqqi min cindillah, haqaani Rabbi biraanatti dhufee jeen ragaa baha. فيقال له على ذلك حييت وعلى ذلك مت وعلى ذلك تبعث إن شاء الله. Kanumarra dhugaadhaa duute, duuti teetis kanumarra dhufte, kanumarra jiraatte, hanga lubbuun si keessa jirtu duniyaa keessatti kanumarra kaafamu teessa janiiti himaniif. Duuba salaata qulqulliidhaa beeki, soomana qulqulliidhaa beeki, baradhu. Summa yuftaxu lahu باب من أبواب الجنة، هلان جنتان بنماف، فيقال له هذا مقعدك منها، جنني بكاتي تيسونو أسراي، وما أعد الله لك فيها، ورب سيقوب خيست الجلال برقبري خيست قرسيسني. أتما نما سنتي مو واني ولي آمنو خنا تورك أبا نما سنتي أتما نرى نفسيات جلا دي. دوبه فيزداد غبطة وسرورا، نمتش خن هقا كان جنينغا قمتشو إداتا يجدوبا قمتشو لا إداتا. ثم يفتح له باب منها وما أعد الله لك فيها لو عصيته. أما ثم يفتح له باب من أبواب النار، هلا جهنم بناني قرسيسا دوبا مال جنين دوبا. فيقال له هذا مقعدك منها، سلابوتا أتيتي بر جهنم كني، وما أعد الله لك ما قطعة الروان رب جهنم كان خيسا قبي ستلالي لو عصيته، أصو دران أمري إساد الدي خنسي قبي سبر، أصو دران أمري سافرته دي هنو جهنم كان سي قبي سبيخ جانين جتشا أمر ما خيسا. فيزداد غبطة وسرورا، قمتشو إذا تدوبا مالي فري قمتشو إذا دران دلقات الفتيك أبري قليري، صلاة نبي الرادو في صلاة، صومنا نبي الرادو في صومني تنافره. ثم يفتح له في قبره 70 ذراعا، قبري إساتنا خيسة أمة تربة مدوبة بل إسانيف يا لكن ياني ما كم جاسيتي سبونا من خون أسي أولامي خوني سأسي أولامي بكتي بل إسو إيسا خنسي يا دخيتي ملي ربين قرأتي بل إسوك أبا بيخ أكتي أدومت ربين بكتي سي بل إسوك أبا أتي خنسي أولامي خنسي أولامي سيسب بل إساب أمة ترباتا مجتي يادا أكستي يادين خبل إسو أين يري الله جل وعلا والرب تيف جتشا بيخ سنيفوف سر قلبي سرك سر ربنا كتب الإسو سيد الإسا. ويعاد الجسد لما بدأ منه فتجعل نسمته في النسم الطيب. قامني قد ديبئة لبنا متشاف ودمتيت لبو قل تك خيس خايمتي وهي طير خضر جلات شمبرو مجرو تك خيس روحي رسات خايمتيت جنة خيسان ببررتي يعلق في شجر الجنة. روحي نمتشاخن نعما جنة خنرا ديمتين ينياتيك أنا نيتيجي. قال فذلك قوله تعالى أكها سومي خجة اللهاتي خرب مال جنبي نفسره نبي نهيخ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة. يثبت الله الذين آمنوا لان ورع من رب زد والإقرهات الرجد الآب في الدنيا دنيا خيستيس وفي الآخرة آخرتيس هو قاسس الرويته أجتيس كان سيس الرويته كان بينهم كانت سنيف حواس خين لبوتين يهوب جنة أكرب بجالة الرت هذه بنو دنيا لالنا دنيا من خيسة دبرو بكتي صوتي ميت بكتي صوغنا على جنة للمؤمن جند خالف جن وان كان سني أكست أبينو وليف هايانو إبادة سرت هاغورنو والزلمو هاديفنو ولي هايانو دنيا ما بتشا يادنا دنيا ما بتشا هنا سونا. لماذا؟ لأنه صلى الله عليه وسلم دعا دعاء ولا سيدوا لا تجعل الدنيا أكبر همنا جبار لن دنيا الرهدو يا دخينيانو تنقولين جي كانت النبي عليه الصلاة والسلام. Walaa mablaga cilmina nama beekumsaaf isii sirritti beeku yaa Rabbi nan godhin jeet irraa kadhate nabiin. Nama aakhiraa sirri beeku nu godhi kadha. اللهم يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. مالفيف ربي ارجمان ربي رحمة للعالمين عالم خناف رحمة توف ارجمي درك يا ماره كفارني خالص من قدوم ما نبي محمد دابتون أنبياء دي صداته أشرا درك يا ما تدابتا سني راوس سوانجتشا. نبي محمد خكسيتي يو خرا إسا كن دفت نفسية جلا دينه جلا ديمنه حال خنان نوجير كافر يو تيهو أكا خنا دوبا. وإن الكافر إذا أوتي من قبل رأسي هو أكسس أول منافق كافرها سلاني برنجرو سومني برنجرو درمت تلفن دوبا من قبل رأسي لم يوجد شيء همان جيران. ثم أوتي عن يمينه فلا يوجد شيء واتك نرقب. ثم يؤتى عن شماله فلا يوجد شيء واتك برنجرنغا خنا جرد درمت تلفن دوبا. ثم أوتي من قبل رجليه جاملات تلفن فلا يوجد شيء همان جيرانغا فيقال له اجلس الكي تاي جنين خنانس كافرة في منافقانس دوبا. فيجلس نتا خائفا مرعوبا صداتا خلتا هالتين تاما خندوبا دران سراين ري دران سراين ري. فيقال له أرأيتك هذا الرجل الذي بعث فيكم نمتشيسن خيسر جميع خان مال جتان جنين ماذا تقول فيه وماذا تشهد به عليه مال الرقابة جنين دوبا. فيقول أي رجل إنما هم بانتن جاء جيغا هقوخنا. فيقال كان فيكم فلا يهتدي لاسمي مقاسها مقاون دندو جيغا دوران خرانا بين قباتيني حتى يقال له محمد بر محمد بانانغا إسان جان تكت دوبا بر محمد بانانغا جان تكت. فيقول ما أدري وان بيخو أنجا سمعت الناس قالوا قولا نما وها نمان دغيا نما واججو نمان دغيا فقلت كما قال الناس أكن من جافان نمججا قلبي نمبون جا منافق فبانا بيخما. فيقال له على ذلك حييت أبو يا دنيا خيسس كان الرجرات وعلى ذلك مت خانو مردوته وعلى ذلك تبعث إن شاء الله خانو مرة كاف متيس خراخي بدا خان الرد. ثم يفتح له باب من أبواب النار ولا جهنم قرسي صندوبة. فيقال له هذا مقعدك من النار بكات تيسون وجهنم رابك خنا جنين وما أعد الله لك ما جهنم كيس ورب سيكو بيس جلال جنين دوبة. فيزداد حسرة وصبرا وي وهلاك مي ويشيناتو خنا ملي وانجون قبو دوبة نمتش دوران قبائل. ثم يفتح له من أبواب الجنة أبواب من أبواب الجنة فيقال له هذا مقعدك من الجنة يا بو سلا بوتا جنة راونو بكهنا قبدتي وما عد الله لك وان ربي سلاسي قبي سلال لو أطاعته وسو أمري ربي خيتي دوران فرأتي جراتي جان هقصه فيزداد حسرة وثبورا شين ميدة وتكما وي أني هلاكم وي أن شوي أن شينا وشينا نرام باتو بكي جان أسي بيخ دوبا شينا دنيا خنامتي سني بيخ دوبه. ثم يضيق عليه قبره حتى تختلف فيه أضلاعه قبرين أسيتشي ديمتيتي چناچا غمنا غمنا دبرسيتي خان غمنا دبرسيتي چا رويته وليت فتلك المعيشة دنك جرو ركو خربين جو خانا جنبين دوبا التي قال الله فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. حال هذا الحديث حسنه الألباني إن شاء الله. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين. اللهم منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب اهزم اليهود. اللهم انصر أهل فلسطين، اللهم انصر أهل اليمن، اللهم انصرهم، اللهم أعنهم على أعدائهم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين.